تیغ زبانت را بر رحمان و رحیم نصرت کلید گردان دهانت را. بسم الله الرحمن الرحیم میگیم و الحمدلله افیر سر میکنیم و برای شما چی خواهانیم؟ سلامتی، رحمت و برکت الله را خواهانیم. مقصد اساسی این افیر الحمدلله در آینده این رحیم جان گپ میزنه، فقط برای شما خوشبختی، سلامتی، تن صحت، خانه آبادی را ما تمنا داریم از درگاه حق دست الهی. امروزه نوار ما را الحمدلله بشینین یک جای یک پیاله چای بگیرین و تماشا بکنین ان شاء الله افیره. هر کسی که باشه ان شاء الله در دعاگو باشین در کامنتر در حق ما، زیرا ما محتاج دعای شما هستیم ان شاء الله. آینده شاین گپ میزنه رحیم جان، مرحمت کنین. سلام علیکم برادران عزیز، همه کسا خوش اومدین. هزار رحمت کلان. یک چیز با سهمی هر یک کدام شما میرسونم که طول 2 هفته ما میگم که فیلم اینا پگاه فیلم میبره. دوستان عزیز اینا الکی در یوتیوب کانال مناسای همه کسا میدروین برادرها یک تا لایک میزنه برای پیشرفت یعنی کاری ما. اینا همه کسا سای اینا کانال رحیم پروداکشن ان شاء الله این فیلم رفته سای اینا در درون فیلم های انا اینجا در این فیلم دیدین. همه کسا برای دستگیری پیشروی کار ما یک لایک را بجخین، یک کامنت بنویسین، صحبت از سر میکنیم ان شاء الله. همراه یکی از بهترین برادران عزیز ما محمد اقبال رشتی. السلام علیکم برادر جان. بله انشاءالله. سلام علیکم و رحمت الله تعالی و برکاته به شما ابراهیم جان و عبدالله جان و دیگر افرادی که از پشت اکران ما را میبینند تماشا میکنند. بهتر میشه که یک دو سخنی در رابطه با شناسایی در بچه ها انشاءالله پیشنهاد میکرده، بعد انشاءالله که یکم سخنی دیگه میکردیم. که گپ زن مقصد که ان شاء الله. بله که شیر بچه ها اونجا گوش کنن حلاوت برن ان شاء الله. همه کسا لایک هم میجخیم. بله خب البته سخن زیاد است، ولی از همه سخن بهترین نمو است که کوتاه باشه ولی دارای تاثیر باشه. بله. امروزه زیاد در ما عرض میکنن، یعنی بیشتر جوانان از خیانت دوستی و برادری که در بین افراد صورت میگیره که ما شکر ذات اقدس الهی حدود 15 سال بیشتر میشود که با ایجاد شعر و سخن مشغول هستیم. یک چند مصرع در باب دوستی میخوام با سمی برادرایی که در پشت اکران هستن مطرح بکنم که میگه ای دوست دم بحر خدا دوستی کن، در راه خیانت هم بیا سستی کن، از این قدر بدی و از این قدر خیانت بجای از این بیا چی که سستی که در این قدر خیانت بدکاری کردن در حق من. بر تو چی نمودم که دشمن شده ای. این مصرع سوالی میشه. یک بار بیازی تحت دل دوستی کن. یعنی دوست او کسی هست که دوستیش به خاطر ذات اقدس الهی باشه. ای وای که بسا دیده پرنم دیدم، از جبر و جفای ناکسان غم دیدم. یاران همانم که مرا نشناسن، زیرا ز شناختگان وفا کم دیدم. البته وقتی این سخنان را ما میگیم معنی اون را نداره که این همه حوادث در زندگی ما رخ داده است. معنی اون را داره که شاعر همیشه درد دل مردم ایجاد میکنه. ما از شکایت های مردم و از قصه های مردم طوری که اگر برادرها خوانده باشند در وصف افراد و اشخاصی که به احترامی نسبت پدر و مادر میکنن، نسبت دیگر اشخاص میکنن، در عموم در همه موضوع ها و در همه پهلوهایی که ما تنها با کمک ذات اقدس الهی که اقبال یک مصرع از پیش خود ایجاد کرده نمیتونه تا اگر اراده خدا نباشه. یعنی ما هممون هیچ کسیم یک خاک هستیم که ارزش کبر و غرور خودنمایی را چی است نداریم. همه چی از جانب ذات اقدس الهی است. و یک دو ربایی کوتاهی بود در وصف دوستی ان شاء الله شما صحبت کنید. با در سلامت باشین دوستان عزیز. حتما با سوالای شما پاسخ میگردونیم. فقط یک چیز برادرها که امروز صحبت دوستانه هر یک ما و شما میشود. چون کردی یکم مرحمت برادر بس همین برادرها برسونم که الحمدلله همون شعرهایی که بنده قرائت میکنه، امید رحمت قرائت میکنه، قاری امیل حمزه قرائت میکنه، قاری علی شیر قرائت میکنه، بسیارترش غزلای همین بنده همین حضرت هستن محمد اقبال رشتی. یاد مثلش به یادم رسید که میگه با پدر زشتی مکن ناگه خدا کورت کند، از دری درگاه لطفش رانده و دورت کند. مصرع‌های حضرت محمد اقبال رشتی هستند و اون نفرایی که میخواهند که مصرع‌های حضرت زمزمه بکنن در پلی مارکت، اینا دیدین شما، نمیدونم که عیان هست یا نه، در پلی مارکت میدروین مینویسین گلستان خیرت محمد اقبال رشتی.
ҳамин гуна ки дар омаден алҳамдулилло ина нигоҳ ки китоби ҳазрат ва сураташам ҳастай иҷа ҳам кор фаъолияташ ҳастай ҳам ғазалиёташ ҳастай алҳамдулилло метавонед ки дроен скачат бикунен китоба ва бихонен алҳамдулилло. раҳимҷон саломат бошед бародарон. акн навбати ба ҳар як суоли шумо посух гардондан 90 аз дар эфира бародарҷон. як бори дига ман пешниҳоди шумо кунам ки бинед шояд бародарои нав омадагӣ на канали мода бародарҷон филм пага мебурояд. аз ҳамат хоҳиш як дастгирӣ кунем беҳтар мешавад. 34 кас лайк мондагиай ҳазор раҳмати калон. мегзарем ҳар як суоли шумо посух гардондан. якум суолошона бихонем ака абдуллоҷон беҳтарин кор мешавад. ман ҳар як суоли бародаронро мехонам дар анам суол посух мегардонем иншааллоҳу зина. ай ҳамиҷа ман суолҳои бародаронро мехонам. якум мерем якум ай боло мерем. ассалому алайкум беҳтарин саломат бошен. салому алайкум салому алайкум ҳама каса сӯзин акао апо худованд нигаҳбонтон боша. дурҷонибек набиев навистай ҳазор раҳмат кардум акаҷон супер. ваалайкум ассалом бениҳоят мухлиси ашадии шумоям. саидов мангетзода навистай салому алайкум номи чайхона амина. ай номи чайхона амина машаалло. парвиз салому алайкум абдулло. саломат бош парвизҷон. абдулхалил навистай ки не кори дига надорен кино реклама мекунен реклама дорен. саломат боши бародарҷони азизам. кори мо ҳамия ки ҳар як филмакое мекунем барои бародаро пешниҳод кунем ва мегзарем суолҳои акай раҳим як хизматае шумода ай куҷо биёем туна ина ҳами дуруни ютуб бародарам боло дабдуру номеро иншааллоҳ ки ҳаст. алҳақ бародарам қандум аллоҳ ҳифзтон куна. мустафо тв саломат боши акай мустафоҷон аллоҳ нигаҳбонтон бошад. ина ака касе ба фикрам саломат бошед. мақсад и кори моям филми тарбиявӣ ай бозам такрор мекунем ки хатогӣ дар ҳама ҷо мешавад. бори аввале ки қати раҳимҷон мо дар филм бозӣ кардастем. шояд раҳимҷон бозӣ карда боша пеш вақто лекин мо бори аввале кӯшиш кардем ки доғи рӯз боша. хай пага иншааллоҳ ки фардо шумо тамошо мекунед соати 19:00 ба вақти москва метавонед ки дар канали раҳим продакшн тамошо бикунед ва хулосаша ва ягон каму костагиша мо камутиёмона фақат аз ҳамин комментариҳо мебинем. ҳар чизе ки бародаро дар дилшон ҳаста нисбати мо бинависан. мо комментира бисёри комментиёмона аз рӯи комментария ислом мекунем. ҳар чи комментӣ дида мешавад бинависем бо ки нестай мо алҳамдулиллоҳ қабул мекунем. вақти комментира мегӯен алҳамдулиллоҳ мо қабул мекунем. хубишам бо тарзи хубишам бинависен тарзе ки комментиёшам нависен. боре гуфтестам бори аввале пага иншааллоҳ худтон тамошо мекунед дар эфирам. пага соати 19:00 ба вақти москва яъне россия филм мебурояд иншааллоҳ ба вақти тоҷикистон соати 9 мешавад. 9:00 иншааллоҳ мебурояд дар тоҷикистон соати 9 дар москва соати 7:00 мебурояд. бародарҷони азиз як чизе ки ҳама камбудӣ дорад ҳама хатогӣ дорад бародарҷон. аки мо актёрҳои профессионал нестем ки як кадра дар дурусти сёнка кунем бародарҷон. ҳозир ҳама мо кӯшишмон барои зиндагӣ барои меҳнате лек кӯшиш мекунем як чизеам барои худмон боқӣ монад дар ҳамҷа барои бародаро барои хоҳаро барои апо бародарҷон. иншааллоҳ ки ҳадди ақал ҳеҷ ки набоша мумкин як аз 10 нафарда маҳқул шавад. ҳамаи мо шумода маълуме ки дар ҳамин москва агар ки як рӯз буро ягон тараф рав тоилаи москва рафтана қариб ҳеҷи нарава. агар метро қатиам ё ки суб агар абед қатчи 500,000 рубл ба 1000 рубл мерава. ба ҳам хотир 3-4 рӯзе ки мо сёнка кардем алҳамдулиллоҳ бо сарпарастӣ ҳамин мағозаи зиёратшопе ки шумо мебинед. ин мағоза вақте ки шумо моро эҳтиром мекунед занг мезанед дору мехӯред ё ки ҳиҷома мекунед ё дигару дигар ҳамин ояндада мо алҳамдулиллоҳ ниятҳои хайр дорем. ҳамин шумо ки мисол харидорӣ мекунед ҳамира як қисмша барои корҳои хайр иншааллоҳ ки сарфа бикунем. аз ҷумла ин ҳамин филми тарбиявӣ мекунем ки мисоли гап 1000 кас тамошо бикунад 2 нафараш ягон мисол тарбиявӣ бигира. инам барои мо барои шумо алҳамдулиллоҳ чи ай кори хайр ай. мо кӯшиш мекунем ки ҳамин мисоли гап шумо вақте ки харидорӣ мекунед як қисмша дар корҳои хайр сарф кунед. ҳамин гуна нест мега ки суҳбати марди худо мардат кунад суҳбати ҳар носазо сардат кунад. ин ҳамин марди худоро алҳамдулиллоҳ мо дар бар мо гирифтем ки морам дар ҳамин корҳои хайр чӣ кунад кашонда барад. бале бародаро иншааллоҳ ки оли ҳамроҳи қориҷон ва ака абдуллоҷон тасмим гирифтагим рӯзҳои наздик ватани азиз мерем ва барномаҳои хуб проектҳои хуб низ дар ватанам ҳаст бародарҷоно на ин ки дар ғарибӣ. иншааллоҳ ки
проект‌های خوب در وطن هم هست. فقط او سورپرایز توفا میشوه وقتی که نو را تماشا کردیم. بعدا ان شاء الله میبینیم یک دو سخن‌های شیرین قاری جان میخوایم که باز شنویم. قاری جان وطن که گفتی خودم یک چند سخن زیبایی در وصف وطن آمد. میگه که اگر اندر غریبی از لباس زر به تن داری، اگر لباس از زر و زیور و طلا هم باشه، اگر صد بلبل گویای خوشخوان در چمن داری، اگر صد ناز و نعمت روی خان دور از وطن داری، دلت میل وطن دارد هوای آن چمن دارد. در روی خان تمام ناز و نعمت باشه، همه چیز اگر فراوانی باشه، ولی دل به کدام طرف میکشه؟ دلت میل وطن دارد هوای اون چمن دارد. جایی که خون نافت چی میکنه؟ یعنی میریزه. بله. اگر گردی جهان گردی، زمین و آسمان گردی، اگر با وصف نام خیش همیشه در زبان گردی، اگر غرق معیشت ها و ناز و آبودان گردی، دلت میل وطن دارد هوای آن چمن دارد. در وصف وطن راستی سخن ها کمه. یعنی انسانی که وطنش دوست ندارد، جایی که در اوجا تولد شده است، خون نافش ریخته است، جایی که در اوجا مادر شده دستش گرفته است راه رفته است، جایی که در اوجا نصیحتی والدانش و نصیحتی بیبی بابی و کراناش گوش کرده است، مثلا شنیده است، و جایی که شریعت از اوجا آموخته است، واقعا این کس همیشه که نگفت انسان واقعی همیشه دلش به همون سمتی که تولد شده است به ویا رسیده است میکشه. دلم میل وطن دارد هوای آن چمن دارد. بله. یعنی که در زندگی پایان شعر میگه که اگر اسکندری باشی، با مثل اسکندری که چی بود؟ شاه بود. بله. اگر اسکندری باشی جهان را سروری باشی، اگر از مشکلی فارغ بسد بالو پری باشی، در همین غریبی یگان مشکل نداری و مثل پرنده واری پر داری و میپری. میگه اگر در ملک بیگانه چو تاج بر سری باشی، دلت میل وطن دارد هوای آن چمن دارد. خلاص هر کی هم که نباشی، هر چی هم که نباشی، با چی زینه هم که اگر نرسیده باشی، از وطن که بیرون باشی، دلت سمت وطن میکشه. واقعا خداوند تمام اشخاص و افرادی که دور از وطن هستند، دور از پدر و مادر در این دیار غربت به مثل ما و شما به سر میبرند، صحت و سالم به وطن برسانه و الله منان عمر جانشان از تمام آفت‌ها محفوظ داره تا که یک بار دیگر یا یک چند سالی که یا که یک چند مدتی که پدر و مادرشون در قید حیات هستند خوششان بینن، خوشحالشان بینن و پدر و مادرشان از همه مصیبت و از همه امراض و بیماری ها در حفظ الله باشند. دیگر یگان از این دیگر مراد اینک نمیشه. یگان سخنک بگی دل من بسیاری بد وای کرد. دلم میل وطن دارد هوای آن چمن دارد. اگه سهر ما دا بلیت بگیرین ما میرم اکا. با خدا نگاه که 1000 رحمت 103 تلای شد سخن در باره وطن میروه، همه فکر میکنم که زیغ میشوه. هر کسی که اگر شاه هم باشه در غریبی به وطن اخی هیچیه. سلام علیکم سوزیا که خوبی سلام. همین 172 نفر شیرای نر همین یک دستگیری کنه نگاه کنه نه همین قدر در برادر جانا 40 نفر درامای لایک مونده 173 نفر. این فیلم هم برای همین برادران غریب عذاب خواهران اپا مادرانی که در همجان 173 نفر 40 نفر مونده. اینا ببینید برادرها بعدا همین مهنت میکنیم بعضا وقت ان شاء الله تو سخت میرسه. ای شیطان ناامیده بنده با امید ان شاء الله برادرای داریم که میدونن همون لایک دوستایی تا میمونن تو مقصد یک چیز اکر بلوجان که هر یک کسی که در کجایی که کار میکنه نگاه کنه بسیار نورا در یوتیوب هست که همون موزی مهنت چه نمیته همون جای ریمونت کرده گیره وایرون میکنن هست همین خیلی چیزا. لیک کاری که ما کردیم 2-3 روز دووده و مهنت ما هم میخوام که همین ثمره خوبی باشه یک چیز خوبی باشه برادر که یک کس هم تماشا کنه بگه خیلی همین مهنت کردن. یعنی مقصد شما وقت مصرف کردن نه بلکه به مردم یک چیزی را پیشنهاد کردن که بله برادر با سود مردم باشه. یعنی مردم از او یگان چی تونن گرفته. بله حاضر خارجان همه سامانهای یوتیوب میداره بعضی چیزایی را میبینی 3-4 میلیون پراسموتر گرفتگیان در اصل دونش میداره یک کوزه خالی و هیچ چیزی نداره. لیک مهنت میکنی هفته و روزها و سری مونتاژ همش میشینی میزنی اخیر هیچ نمیشه دیگه دل مونده میشه نمیفراد که یک چیزایی که مقصد خیلی اخی یک چیزی که یک کس ببینه برای فایده باشه چیزی که یگان کس مثال بهره نبره چی در کار اخی هم درخت بی حاصل
نباشم انشاءالله برادر جانای ما کسی که ما را احترام میکنه، کسی که رحیم جان احترام میکنه، حضرت احترام میکنن، بدرای نمی خواهش هم برادر ما رحیم جان اوجا زحمتی ما هم رفته گیای، زحمتی رحیم جان هم رفته گیای، زحمتی مثال دیگه پشتی اکران برادر رفته گیای. همون اوره که مثال پگاه میشه ساعتی 19:00 به وقت مسکو در همین افیر رحیم پروداکشن مونده، همه را یک لایک بمونین و ترش یکون کامنتار بنویسین. گفتی روسا که شتابی در تاپ بخیزه همون چیز. بله بله. بله. در آخر خیلی چی گفتنی این با؟ در آخر همین قدر قاری جان. قاری جان یا دعا میتیا انشاءالله پگاه ساعت 19:00 همه کسا انشاءالله انتظار باشین فیلم تربیوی. این ماشاءالله 45 کس علاقه مون. بارک الله. فیلم تربیوی زن چی بود؟ مهاجر زنی تاجیک. زنی مهاجر انشاءالله برای اوجه در پریمیر موندگی همون کانال ما میدونیم بالا دا میبرویا قاری جان. آمین. الله منان به حق دینش، به حق حبیبش، به حق اسما و صفاتش تمام برادران غریب را از تمام آفت‌های ارضی و سماوی محفوظ دارد و از شر شران و از حسد حسودان و از بدی بدخوان و از دسیسه دستگران و از ضرر جنیات و شیاطین و از همه سوی رجادها در حفظ خویش محفوظ دارد. و برای کسایی که بیزن هستند خداوند برایشون همسرهای صالحه و اطفال صالح و صالحه نصیب بفرماید و از همه مهمترین دنیا و آخرتشان آباد بگردانه و صحت سالم به وطن عزیز به نزد پدر و مادرشون برسون. اللهم ربنا آتنا فی الدنیا حسنه و فی الاخره حسنه و قنا عذاب النار. خداوند نگهبانتون برادر جان. آباد باشین.